تلاوت فرماؤ اللهم صلی علی محمد، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، سارے بولو حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے ہر دشمن تے ہر ویلے لعنت۔ صلوات انج پڑھو جی مدینے والے لائق سن، اللہم صلی علی محمد۔ التماس دعا برے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائے، فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، من ساعۃ اللیل والنہار، ولیاً وحافظاً وقیداً وناصراً ودلیلاً وعینا، اعطی تسکنہ ارزقاً طوعاً وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدت کا، سیدہ طیبہ طاہرہ صدیقہ فاطمہ زہرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المؤمنین بحق اخی کل حسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب علیہ، ادرکنی فی سبیل اللہ، مالک ذکر قبول فرما، آمین۔ سارے آکو مالک اللہ، میرے بھائیوں دا پر خلوص اہتمام، لنگر خرچ خراجات، نظر نیاز اپنی بارگاہ عالیہ چ مالک قبول فرما۔ مالک اللہ میرے بھراواں دے جوڑ سلامت فرما، توفیقات اچ مالک اضافہ فرما، تمام پڑھن والے دی نوکری ساڈی حاضری اللہ قبول فرما، اللہ تہاڈا ٹورایا قبول کرے، اللہ تہاڈی نوکری قبول فرماوے۔ تہاڈے واسطے دعا پہ کرداں، اللہ تہاڈے بچیاں دی گھراں دی حفاظت فرما، وارث کائنات دے ظہور چ اللہ تعجیل فرما، سانوں اس قابل بنا سرکار دی زیارت کر سکیے، جو دل چ دعا لے کے آئے قبولیت واسطے بلند تر صلوات۔ اجازت ہے جی، میں چند منٹ حاضری۔ خوش نصیب و مالک کائنات نے 14 دا ذکر نصیب کیتا ہے، جی میں سارے سردار ان کائنات وچ کہیں دے کوئی نہیں، میں ذکر شروع کر دیتا ہے جی۔ ایک فرمان پڑھدا، ایک ارمان تے ممبر بھائیوں دے حوالے چکے جلدی ہے، جی میں سارے سردار ہیں ایویں کائنات وچ، چاچا جی کہیں دے کوئی نہیں، وجہ اے جنگ والے جڑے سارے ہیں او سید ہیں۔ میں بسم اللہ کا، میں تھوڑا سمجھ کے نہیں پڑھ رہا، تساں ڈھیر سارے ہو، بلکہ میں یاد رہنا مجمع دا، جویں ذاکر خطیبات نہیں جو مجمع دا محتاج ذکر نہیں ہوندا، میں یاد رہنا جتھے امام سجاد آ جاندے بندے نہ ہی ہون تے گزارا ہو جاندا۔ کیویں گل ہے سائیں، مجلس وچ تشریف لے منن نا بابا، مدینے والے ذکر دے وارث ذکر وچ ہون نا، تے جتھے مدینے والے آ جاندے بندے چار گھٹ ہی ہون تے ذکر تے ہون ہی ہون۔ شبیر علیہ السلام دا ذکر کہیں چیز دا ہی محتاج نہیں، سارے سرداراں دی کائنات سردار کہندا نہیں، میں گزارش کیتی جڑے سادے ہیں او سید ہیں، جڑے سادے ہیں او بے عیب ہیں، جڑے بولن دے آدی او جڑے سادے ہیں او معصوم ہیں۔ بولو تو مجلس سے بولن دا ثواب ہوندا ہے، جنگ والے ہو 14 دے 14 اللہ ہی کے دروازے تو عطا۔ سائیں دا فرم کہندا پیر کہیں علاقے دا، بھائی جان کہندا پیر کہیں علاقے دا، میں ادھر نہ تیرے پیر تینوں سلامت، سانو شبیر دا بابا سلام، سارا کہیں دے پیر نہ رولا نہیں، سادے پیر وہ جڑے کائنات دے مالک، سادے پیراں چو پیرے جاندا نام مرتضی علی جاندا نام، ایک واری چاہو تریاں سپاریاں دا سوال۔ توجہ ہے جی، آغاز مجلس سے تھوڑ تھوڑ بولو حیدری، ایک ختم قرآن دا ثواب ملدا ہے ایک واری یا علی آکھن نال۔ علماء تو پوچھے گیا تو علماء فرما رہے ہیں کہ میرا چھواں امام جن دی اج شہادت ہے، چھواں امام جعفر صادق بادشاہ، صلوات پڑھو چ میرے شہنشاہ دی ذات، اللہم صلی علی محمد و آل محمد۔ میرے چھواں امام فرمایا جڑا بندہ خلوص نیت نال باوضو ہو کے ذکر شبیر علیہ السلام چا کے، اساں 14 دے ذکر چا کے، سادے دادے علی دنا ایک واری خلوص نیت نال چاوے، ایک ختم نہیں 16,000 ختم ہے قرآن۔ توجہ ہے جی، 16,000 ختم ہے قرآن پاک چاچا جی۔ چھواں امام جعفر صادق جن دی وجہ تو فقہ جعفریہ مشہور ہے، میرے مولا فرمایا ایک واری نام علی چاون نال 16,000 ختم ہے قرآن، او ختم ہے قرآن ہے جیڑا میں جعفر کی تو ہوئے یا میرے دادے علی۔ حیدری آئے،
ਜਿਹੜਾ ਮੈਂ ਕੀਤਾ ਹੋਵੇ ਜਾਂ ਮੇਰੇ ਦਾਦੇ ਅਲੀ ਕੀਤਾ ਹੋਵੇ। ਸਾਰੇ ਸਰਦਾਰਾਂ ਦੀਆਂ ਕਾਇਨਾਤ ਚ ਕਹਿਣ ਦਾ ਸਰਦਾਰ। ਅੱਛਾ ਚਲੋ ਮੈਂ ਮੌਲਾ ਦਾ ਇੱਕ ਫਰਮਾਨ ਹੋਰ ਪੜ੍ਹ ਚਾ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਤੇ ਬੰਦਾ ਸਵਾਲ ਕਿ ਤੁਹਾਡੀ ਮਹਿਫਿਲ ਹੋਵੇ, ਮਜਲਿਸ ਹੋਵੇ, ਬੰਦਾ ਵੰਜੇ ਖਾਵੇ ਪੀਵੇ, ਜ਼ਾਕਰ ਪੜ੍ਹੇ, ਬੰਦੇ ਬੋਲਣ, ਕੋਈ ਹਾਜ਼ਰ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਨਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਜ਼ਾਕਰ ਮੌਲਵੀ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਮੈਂ ਇਮਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਜਲਾਲ ਆ, ਮੁਸਕਰਾਟ ਛੇਵਾਂ ਲਾਲ ਵਿਲਾਇਆ ਦਾ ਪਿਆ ਫਰਮਾਇਦਾ। ਮੇਰੀ ਸੁਣੋ, ਸਾਡਾ ਹੀ ਤਾਂ ਡਰ ਹੈ ਜਿੱਥੇ ਹਰ ਸ਼ਾਇ ਹੈ। ਆਖਰੀ ਬਾਤ ਬਾਈ, ਸਾਡਾ ਹੀ ਤਾਂ ਡਰ ਹੈ ਜਿੱਥੇ ਹਰ ਸ਼ਾਇ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾ ਜਿਹੜੇ ਗੱਲ ਤੈਅ ਕੀਤੀ ਇੱਥੇ ਆ ਕੇ ਬੰਦਾ ਬੋਵੇ ਬੋਲੇ, ਕੋਈ ਅੱਜ ਰਹੇ ਜਾਂ ਕੋਈ ਨਾ। ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਫਰਮਾ ਰਹੇ ਸਾਡੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ, ਜ਼ਾਕਰ ਖਤੀਬ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਜ਼ਿਕਰ ਦੀ ਤਾਈਦ ਵਿੱਚ ਬੰਦਾ ਇਤਨਾ ਬੋਲੇ ਜੋ ਨਾਲ ਵਾਲਾ ਸੁਣ ਲਏ। ਜੰਗ ਵਾਲੇ ਕਦਰਦਾਨ ਲੋਕੋ, ਥੋੜੇ ਨਹੀਂ ਕਾਫੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਲਾਲਾ ਜ਼ਿਕਰ ਦੀ ਗਵਾਹੀ ਵਿੱਚ ਉਹਦਾ ਗਵਾਹ ਬਣ ਜਾਵੇ ਜੋ ਜ਼ਿਕਰ ਦੀ ਤਾਈਦ ਵਿੱਚ ਬੋਲਿਆ। ਮੇਰਾ ਮੌਲਾ ਪੇ ਫਰਮਾਇਦੇ ਜ਼ਿਕਰ ਦੁਨੀਆ ਤੇ ਤੂੰ ਬੋਲੇ ਸੇ, ਮੈਂ ਛੇਵਾਂ ਲਾਲ ਵਿਲਾਇਤ ਦਾ ਵਾਅਦਾ ਪੇ ਕਰੇ ਨਾ। ਜਦੋਂ ਕਬਰ ਤੇਰੀ ਪਹਿਲੀ ਰਾਤ ਹੋ ਸੀ ਤੇਰੀ ਜਾ ਤੇ ਉੱਥੇ ਮੈਂ ਬੋਲੇ ਸਾਂ ਜਾਂ ਮੇਰਾ ਦਾਦਾ ਮੁਰਤਜ਼ਾ ਬੋਲੇ। ਰੁੱਲ ਗਈਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ, ਇੰਝ ਕਹਿੰਦੇ ਪੁੱਤਰ ਚਾਚਾ ਫਲਕ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਰੁੱਲੇ। ਜਿਤਨੇ ਬਜ਼ੁਰਗ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਮੈਨੂੰ ਅਹਿਸਾਸ ਵੀ ਹੈ ਵਕਤ ਦਾ। ਦੂਜੀ ਗੱਲ, ਮੈਨੂੰ ਆਪ ਨੂੰ ਜਲਦੀ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਬਾਈ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆਖੀ, ਮੈਂ ਬਾਅਦ ਵਿੱਚ ਚੱਪੜਾ ਹਾਂ। ਚਾਚਾ ਜੀ, ਇੰਝ ਕਹਿ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰ ਹੀ ਨਹੀਂ ਰੁੱਲੇ। ਜੰਗ ਦਾ ਕਦਰਦਾਨਾ ਦਾ ਮਜਮਾ, ਅੱਜ ਹੀ ਇੱਕ ਆਪਣੇ ਦੌਰ ਦੇ ਅਲੀ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਿਹਾੜਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਬੜਾ ਹੀ ਮਾਰਿਆ ਸੈਦਾ ਨੂੰ, ਹਰ ਦੌਰ 'ਚ ਮਾਰਿਆ। ਬਨੂ ਉਮਈਆ ਬੜਾ ਮਾਰਿਆ, ਪਰ ਬਨੀ ਅਬਾਸ ਨੇ ਤਾਂ ਬੜਾ ਹੀ ਮਾਰਿਆ। ਬਨੀ ਅਬਾਸ ਨੇ ਸੈਦਨ ਨੂੰ ਦੀਵਾਰਾਂ ਚੁਣਵਾ ਚੁਣਵਾ ਕੇ ਮਾਰਿਆ। ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਉਹ ਗਵਾਹੀ ਦੀ ਵਿਆਹ ਅਸਾਂ ਵੇਖਿਆ ਆ, ਤੁਸਾਂ ਵੇਖਿਆ ਹੋ, ਦੀਵਾਰਾਂ 'ਚ ਚੁਣਵਾਏ ਨੇ ਸੈਦ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨਾਲ ਖਬਰਾਂ ਨਹੀਂ ਲੀਆਂ। ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਦੂਜੀ ਦਫ਼ਾ ਹੀ ਖਲੀ ਅਲੀ ਦੀ ਧੀ। ਮੇਰੀ ਸਹਿਣ ਫਰਮਾਇਆ ਮਫਿਜ਼ਾ, ਹਰ ਭੈਣ ਭਰਾ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਰੱਖਦੀ ਏ, ਭਰਾ ਦੇ ਕੱਪੜੇ ਤਸਵੀਰਾਂ ਦਾ ਦੌਰੇ ਬੀਬੀਆਂ ਦੀਏ, ਹਰ ਕਈ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਰੱਖਦੀ ਏ ਕੱਪੜੇ ਭਰਾ ਦੇ, ਅਤੇ ਯਾਦ ਕਰਕੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਅਤ ਭੈਣਾਂ ਰੋਂਦੀਆਂ ਜੋ ਮੇਰੇ ਭਰਾ ਦੇ ਕੱਪੜੇ ਨੇ, ਇਹ ਭਰਾ ਦੀਆਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਨ ਚੀਜ਼ਨ। ਬੀਬੀਆਂ ਦੀਏ, ਮੈਂ ਏਡੀ ਉਜੜੀਆਂ ਜੋ ਮੁਸਲਮਾਨਾਂ ਮੇਰੇ ਭਰਾ ਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਮੁਕਾ ਛੋੜੀਆਂ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਆਗਾਜ਼ ਮਜਲੇ ਥੋੜ੍ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਆਏ ਕਰ ਲਓ। ਮੇਰੇ ਬਾਈਆਂ ਦੀ ਸਾਲ ਦੀ ਮਿਹਨਤ ਅੱਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਬੀਬੀਆਂ ਦੀ ਗੱਲ ਯਾਦ ਏ, ਜਦੋਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਸ਼ਾਮ ਆਇਆ ਸੀ, ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਇੱਕ ਬਾਗ ਆਈ ਜਿਹਦੇ ਤਗਰ ਨਾਮੀ ਦਰਖਤ ਆਈ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਭਰਾ ਦੇ ਸਰ ਅਲੀ ਸਾਨ ਸਦਕੇ ਹੋਵਾਂ ਖੜੀ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਅੰਮਾ ਜਾਨ ਗੱਲ ਯਾਦ ਏ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦਰਖਤ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਉਹਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਭਰਾ ਦੇ ਸਰ ਅਲੀ ਸਾਨ ਖਿਲਾਰੀਆਂ ਨੇ ਪਤਾ ਕਰਨਾ ਜੇ ਦਰਖਤ ਖਲੋਤੇ ਮਹਾਨ ਅੱਲਾ ਕਰੋ। ਜ਼ਵਾਰ ਸਾਹਿਬ ਦਾਈ ਸਹੀਦਾਂ ਦੀ ਹੈ ਸਾਡੀ ਸਹਿਣ ਹੈ ਜਿਹਨੂੰ ਹੁਸੈਨ ਮਾਫ ਦੇਦਾ। ਮੈਂ ਕਰੋੜਾਂ ਦਾ ਮਜਮਾ ਸਮੇਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਚਾਚਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਪਤਾ ਕਰ ਜੇ ਦਰਖਤ ਖਲੋਤੇ ਮੈਂ ਫਿਰਾਂ ਨੂੰ ਰੋਵਾਂ। ਫਿਜ਼ਾ ਟੁਰ ਪਈ ਮੰਜ਼ਾ ਦੇਖ ਕੇ ਵੱਲੀ ਵਾਪਸ ਵਹਿਣ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਹੈ ਕਰਿਆ ਚਾ ਧੀ ਅਲੀ ਦੀ ਦਰਖਤ ਖਲੋਤੇ ਮੈਂ ਮੌਜਜ਼ਾ ਡਿੱਠਾ। ਮੌਜਜ਼ਾ ਦਾ ਨਾਮ ਆ ਇਸਤਕਲਾਲ ਦੀ ਮਾਲਕ ਸੀ ਅਲਾ ਦੀ ਉੱਠੀ। ਮੇਰੀ ਸਹਿਣ ਫਰਮਾਇਆ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਕਿਹੜਾ ਮੌਜਜ਼ਾ ਡਿੱਠਾਈ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਆਲੀਆ, ਉਹ ਦਰਖਤ ਅਜਾ ਮੌਜੂਦ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਸਾਂਗਾਂ ਖਲੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਤੇਰੇ ਬਿਰਾਦ ਸਾਰਾ ਲਈ ਸਾਂਗ ਖੜੀ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਬੀਬੀ ਮੈਂ ਡਿੱਠਾ ਕੋਈ ਸਫੈਦ ਰੰਗ ਦੇ ਪਰੰਦੇ। ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਡਿੱਠਾ ਜਿਹੜਾ ਦਰਖਤ ਹੈ ਨਾ, ਉਹਦੀ ਹਰ ਸ਼ਾਖ 'ਚ ਹੁਸੈਨ ਦਾ ਖੂਨ ਜਾਰੀ, ਕਿ ਸਫੈਦ ਰੰਗ ਦੇ ਪਰੰਦੇ ਜਿਹੜੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਲਾਹੁੰਦੇ ਨੇ ਗਰੀਬ ਦੇ ਖੂਨ ਨਾਲ ਪਰਨ ਮਸ ਕਰਦੇ ਨੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਵਹਿਣ ਕਰੇ ਨਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ। ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਡਾਂਦ ਨੌਕਰਾਂ ਚਾਚਾ ਗਰਦਨ 'ਚ ਗਰਦਨ ਪਾ ਕੇ ਤੜਪ ਤੜਪ ਕੇ ਡਾਂਦਣ 'ਤੇ ਮਰ ਜਾਂਦੇ ਨੇ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜੰਗ ਵਾਲੇ ਤੁਸਾਂ ਹੈ ਕੀਤੀ ਹੈ, ਜਿਹੜੀ 18 ਦੀ ਬਹਿਣ ਆਈ ਨਾ ਰੋਨੀ ਹੈ ਅਤੇ ਰੋ ਕੇ ਪੈ ਦੀਆਂ, ਹਾਂ ਅੰਮਾ ਪੱਖੀ ਮਰ ਗਏ ਨੇ, ਮੈਂ ਕਿਉਂ ਜੀਂਦੀ ਹਾਂ, ਸਲਾਮ ਹੈ ਤੇਰੀ ਨਗਰੀ ਨੂੰ, ਨੌਕਰਾਂ ਨੌਕਰਾਂ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੰਮਾ ਪੱਖੀ ਮਰ ਗਏ, ਮੈਂ ਕਿਉਂ ਜੀਂਦੀ ਹਾਂ, ਮਾਵਾਂ ਜ਼ਈਫ ਹੋਵਨ ਧੀਆਂ ਸਹਾਰਾ ਦੇਦੀਆਂ। ਚਾਚਾ ਇੱਥੇ ਧੀ ਹੈ ਜਿਹੜੀ ਪਿਆ ਦੀ, ਅੰਮਾ ਮੈਂ ਥੱਕ ਪਈਆਂ ਮੈਨੂੰ ਉਠਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਦਾਈ ਸਹਾਰਾ ਨੌਕਰਾਂ ਚਾਚਾ ਦਾਈ ਸਹਾਰਾ ਦਿੱਤਾ। 18 ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਤੁਰ ਪਈਏ ਦਰਖਤ ਦੇ ਕੋਲ ਆਈ, ਮੇਰੀ ਸਹਿਣ ਡਿੱਠਾ ਵਿਰਾ ਦਾ ਖੂਨ ਵਹਿੰਦਾ, ਵਿਰਾ ਦਾ ਜ਼ਿੰਦਾ ਮੌਜਜ਼ਾ, ਪੱਖੀ ਮਰਦੇ ਡਿੱਠੇ। ਰਿਵਾਜ ਤਾਂ ਇਵੇਂ ਹੈ ਨਾ, ਇੱਕੇ ਘਰ ਦੇ ਬੰਦੇ ਆ, ਛੰਗ ਵਾਲੇ ਜਿੱਥੇ ਕੋਈ ਮਰ ਜਾਵੇ ਚਾਚਾ ਮਰਦ ਵੰਜਣ ਤਾਂ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਇਹ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀਆਂ ਨਾਲ ਹੋਵਣ। ਔਰਤਾਂ ਹਵੇਲੀ ਦੇ ਅੰਦਰ ਵੰਜ ਕੇ ਮਸਤੂਰਾਂ ਮਸਤੂਰਾਂ ਦੇ ਗੱਲ 'ਚ ਬਈ ਪਾ ਕੇ ਚਾਚਾ ਮੁਕਾਣਾ ਦਿੰਦੀਆਂ ਨਾ ਹੈ ਕਰਿਆ ਚਾ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਜਿਹਦੇ ਪਰਦੇ ਦਾ ਨਾਂ ਅਬਾਸ ਹੈ ਨਾ, ਕਹਿ ਮਸਤੂਰ ਨੂੰ ਨਹੀਂ ਬਲਕਿ ਜੈ ਦਰਖਤ 'ਚੋਂ ਫਿਰਾ ਦਾ ਖੂਨ ਪਿਆਵਾਂਗਾ।
صدقے ہوا جائیں درخت چوں خون چاچا جاری آئی تے پکھی پہ مردے ہن اس سے درخت نو آنا لا کے ہولے ہولے فرمایا حسین بین کیوں ودی جی دی روانا لے آو مولا جی کا سمیں مکان یوج ملی ہاتھ چھوٹ گئے اے دی قیمت یار بسم اللہ گراں چاچا نوکراں مکان ایو جے ملی سین دے ہاتھ چھٹ گئے جنگا لیا میری سین دی چاچا ایویں حالت ہے جویں 19 رمضان بابے دی حالت بسم اللہ گرا علی دیتی مٹی تے جھڑ پئی ہے تو جی دعا پیا منگدا اللہ شالا کہہ دی اماواں نہ مرے نا ماں علی اے پتر سجا دے دئی حقل ماری سجا مر گئی زندگی دراز ہوئی جدا کہ ماں مر گئی امام سجاؤ جلدی نال ٹرر چٹیاں داڑیاں لیو اینج زخمی ماں پتھراں تے چاچا ستی ہوئی ہے اینج سارہ نال چلایا ایسا وین کر کے بیٹھا دے ارمان اج مدینہ ہوئے آ صدقے ہوا بسم اللہ کرا ہائے دی کی نو کرا بڑی منظور مجلس بسم اللہ آواز آندی ارمان اے شام بسم اللہ کرا سیدا دے میں شام دا لٹیو ہے بہر نہیں سجاد ہوا تے کلمار کیا دین دے دا ویلا نہیں میری ماں نو غسل دیو جتنے پردے والے خاندان نال تعلق رکھن والے لوگ دیا لیو میں دران قرآن دیا ہے تنو غسل دی ضرورت نہیں ہوندی چاچا نوکرا جتنے ذاکر والے پڑھدے نا ہر غسل تے کفن جو سیداں دا دکھ لکویا اوکھے تے پاوے سوکھے آکا زادی دا غسل مکمل ہو گیا ہن دھیاں دے پے کے بیٹھے ہو بہناں دے بھرا بول کے جواب دیو جداں دھیاں مر جاوے نا کفن کون پوے نا بسم اللہ کرا پے کے چاچا جڑے غریب ہو بابا جیندا ہویا دا کوئی کفن نہ دے وے دھی مر گئی ہے اسا بسم اللہ کرا پے کے دا حق بن دے اسا کفن دسا ہے بابا دوے وڈا بھرا دے بہن مر گئی ہے کفن پے کے دا حق ہے جتنے ہی آئے کر سکدے ہو غریباں دے نا اوناں بھراواں دی بہن جنہاں دے کپڑے جنت جوائے صدقے بسم اللہ کرا جنہ دے نوابان دی بھین آئی علی دی دیا جعفر تیار دی نو آئی تیار یہ تھوڑا را کفن لیا چاچا کفن دا نام آیا ہے بوٹے تو پرانی ابال آئی ایسا اینج کربلا دی دھوڑ چھنڈی سجار زخمیت تے ودا کیا دے نروا آئے کفن نوکری ہے بابا نوکری ہے اچھا رو پیو میرے بھائیاں دی محنت ہے ایک وین تواڈے مزاج نہ کرنا چاہنا جنازہ تیار ہو جاوے چاچا جی لوگ سدین دن بھائی جان دھیاں نو کفن دے بعد لوگ سدین دن پتراں نو آو ماں دا منہ ویکھو ماں آلیا میں گزارش کیتی ہے پتر سجا دے پہلے پہلے مدینہ دا ڈٹا سا دا نبوت بچ گئی ہے بچاون والی مر گئی ہے جنگ والے نجف وجرا بھائی ودا کے کھڑے آ دے ساری زندگی شرم کریں دی آیا شرم والی تر گئی ہے روان والے ماتمی مکانیوں مولا دی قسم ہے باکر دے بابے دی رات وڑ گئی ہے اٹھی آئی شام دا کہہ دی سجاد کربلا دو دے کیا دے بیمار تے اوکھی بن ہائے کر یار جینو کرا بیمار تے اوکھی بن گئی ہے میرا اکبر وی رونیا میں ہاں تیرے پالن والی مر گئی ہے کرنی چاہی دیئے بسم اللہ کرا آن نی مادا دکھ ہے بسم اللہ اللہ دی کہنا تج ماتم کر چاچا نگاہ مارا پہلا پوتر سجا دے جائے آلیا دے میا دے گوین ہاتھ بدین جیڑا وین کی تا تو زہائے کرے رو رو کے سجا دا دایا او رہی ہے رول دی ویچ بازارا دے او میں تیری منت کرے ہے کر یار تے کو دور بھیراوا پترا تو او پیا جنگل وچ دفن نا آجا پے کے وس دے ہو ما
ماتم قبول ہوئی آغاز نوکرا چاچا آغاز سونی ہنج آ گئی میرے بھائیوں دی سب یقیناً قبول آواز آئی نانا آ گئی جڑے روندے بیٹھے وت آواز آئی حسن آ گئی بابا آ گئے حسین آ گئے جنگ والے مسے پیا شک لوگ میری سین دے کفن دے بند ٹوٹ گئے ہولے ہولے آ دیا سارے آئے غازی نہیں آیا غازی دا نام آیا ہے پاس نالوں غازی دی لاش اٹھی ہے غازی روڈو کیا دایا او نہیں واس چلیا تیرے نوکر دا او شوبیر دی چوب مینو کھا اللہ لعنت اللہ قوم ظالمین ولعنت زہرا کے بعد ثانی زہرا تو مل گئی۔